السلام عليكم. السلام عليكم. I meet your children almost daily. And going to the mosque, coming to the mosque. Either in the morning, and I'm more mostly in the afternoon. They keep waiting for me outside. Please. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أيها المشاهدون الأفاضل، السلام عليكم ورحمة الله وبركاته، ومرحبا بكم في هذه الحلقة الجديدة من برنامج لقاء مع العرب. أخت ما هل لك سؤال؟ Yes, Hazur, I have a question about the Sufis. What is meant by tasawuf and how did this originate in Islam and what is the difference between tasawuf and true Islam? In fact, tasawuf is common to all religions. It's not just an Islamic innovation. And it's something which is born out of some reactions against over rigidity of the custodian of a faith. This over rigidity and more emphasis on the form rather than the spirit of a religion always gives birth to Sufism, as it is called in Islam, or crypticism, as it is called in other religions, or movements like introspective study of man himself by delving deep into his own nature, sinking into his own heart, and searching for things and realities of life from within. These are the general motivating forces. Some do it out of reaction against a clergy which has overemphasized form and have forgotten the spirit of the message. Some do it for the sake of searching truth from within themselves, because they believe that man is born with truth and God can be searched from within. One does not have to go outwards, but one can reach God by delving deeper into his own psyche. So these are the two major generative forces which are responsible for Sufism and such like movements. كان سؤال الأخت مها هو عن تعريف التصوف في الإسلام وبالأحرى الفرق بين الإسلام الحقيقي والتصوف. أجاب أمير المؤمنين على هذا السؤال قائلا أنه في واقع الأمر التصوف ليس خاصية أو ليست يعني فرقة وجدت في الإسلام فقط، بل بالعكس هي وجدت في معظم الديانات، وهذه الفرق وجدت في ظروف تاريخية معينة راجعة إلى من كانت لهم السلطة الدينية والذين تمسكوا بالقشر التابع للدين فقط ونسوا المحتوى الحقيقي. ففي هذه الظروف نشأت فرق وجماعات تدعو الناس للتعرف أكثر على الجانب الروحاني، ويعني بصورة واضحة يعني كانت في بعض الأحيان ثورة أو رد فعل من هؤلاء، يعني من أسسوا هذه الحركات ضد هؤلاء الزعماء الدينيين أو من كانت لهم السلطة الدينية في وقت معين. وفي ظروف أخرى كانت يعني كانوا من أسسوا هذه الحركات يعني أناس يبحثون عن الحقيقة ويبحثون عن الحق، ففهموا أنهم بغوصهم في أعماقهم سوف يجدون أشياء وأسرار كثيرة في أنفسهم. وهذا هنالك يعني مثل يقول من عرف نفسه فقد عرف ربه. ففسر أمير المؤمنين كل هذه الأمور وركز خصوصا أن هذا التصوف تولد في ظروف تاريخية كانت هنالك ضغوط من كانت لهم السلطة الدينية وضعوها على من كانوا مهتمين إلى درجة ما في أمور الدين دفعتهم أن يدخلوا هذا المجال. Sometimes the same motivating forces we generate these two types of Sufistic tendencies, create new religions out of the old religions. And they, although they begin with a defiance of form, defiance against form,
they themselves generate form afterwards. And a typical case is that of Pauline Christianity. Christianity, which was born with Pauline philosophy, is certainly not the Christianity of Jesus Christ, because all his disciples who were trained and brought up by him, they were of the view that Jesus was a man created by God. None of them believed in Trinity. There's not the slightest evidence. None of them claimed that Christianity is a new religion which emancipates man from the law of God. So herein lies the key to the understanding of Pauline philosophy. Saint Paul understood Christianity to be a reaction against Judaism, and reaction in the wrong sense as understood by him, where Jesus criticized those who overemphasize form, like at the end of every decadent religion, it happens that mullahs and rigid people gain domination over the rest, and with the over-rigidity and over-emphasis of form, the spirit is generally forgotten. This was the case when Jesus Christ came. The Jewish leadership had completely become slave and slave to form. Like the mullahs of today, extremist mullahs of today, they overemphasize the role of beards, long beards, shaven heads, and you know, appearing before and ceremonies, religious ceremonies, just physical bodily movements, and they had no spirituality in them, no search for God, no love of God, no communion with him. So naturally, Jesus Christ, who was a revolutionary prophet within Judaism, he protested very strongly against this, but he never abandoned form altogether. What he emphasized was that an empty utensil, an empty cup is meaningless. Fill the cup with the spirit and love of God, then your religion will acquire meaning, otherwise it's meaningless. So Saint Paul thought that he had rejected the requirement or need for the cup altogether. He said, throw the cups away, shatter it. And that is how you will be delivered from slavery to form. So he thought Jesus Christ rebelled against Judaism in all its teachings, all the teachings of the book, which presented law for mankind, which brought a new law and way of life. He said, just love of God is quite sufficient. Love of Jesus Christ, love it is which is important, not the way you exercise, you practice a faith. So sometimes it is not a cryptic movement which is born out of reaction against overmuch mechanized form of religion. Sometimes new religions are born which have no finding, now no roots in divine teachings. After this translation, I'll return to Sufism once again. واصل حضرة المؤمنين حديثه ردا على السؤال المتعلق بالتصوف، وبين أن نقطتين التي من خلالها نشأ التصوف، وهي إما أن تكون رد فعل وثورة ضد من لهم السلطة الدينية في وقت معين، أو البحث عن الحقيقة. قال أمير المؤمنين أنه أيضا كنقطة ثالثة في بعض الأحيان تنشأ من بعد ومن وراء هذه الضغوط دين آخر في تلك الظروف، وذكر حضرته
فلسفة سان بول وكيف يعني تأسست. فقال حضرته أنه ببعثة المسيح الناصري عليه الصلاة والسلام كان يعني حواريه لا يعتقدون في عقيدة التثليث، بل بالعكس هذه العقيدة وجدت بعد أن فارقهم المسيح الناصري عليه الصلاة والسلام. وهكذا نشأ دين جديد يرتكز على فلسفة سان بول. وهكذا يعني نرى من هنا أنه في واقع الأمر هذه الفلسفة يعني أصبحت دينا كي تعادي أو تحارب العقيدة اليهودية، لأنها وجدت نقاط اختلاف بينها وبين هذه العقيدة، وكانت لا تخدم أيضا سلطاتهم. ففسر أمير المؤمنين الظروف التي تنشأ فيها مثل هذه الأشياء وتتكون هذه الأديانات، وقال حضرته أنه لما ينحط مستوى يعني الناس المتمسكين بدين معين في ظروف تاريخية معينة، ويكون العلماء المتمسكين بالسلطة الدينية في ذلك الوقت قد نسوا لب ذلك الدين وتمسكوا بالقشور فقط، ففي هذه الظروف تنشأ مثل هذه الأشياء. ثم أضاف حضرة أمير المؤمنين وقال أن هذا أيضا ما نراه في علماء اليوم، أصبح يعني هنالك تشابه بين العلماء في الأمة الإسرائيلية وكيف يعني خرجوا يعني إلى درجة كان فيها يعني خطر على دينهم وأسسوا هذه الأمور ويعني هذه الفرقة في ذلك الدين. نجد نفس الأمور اليوم تقع في الأمة الإسلامية، فمعظم العلماء اليوم وهذا ما نراه في الساحة الإسلامية قد تمسكوا بالأمور الظاهرية فقط، فأصبحوا يطولون اللحي ويصيحون في هذه المظاهرات والخطابات التي يقدمونها، ولا يعني يعطون أي اهتمام للب يعني لحب الله سبحانه وتعالى والأمور الدينية التي يعني ركزها سيدنا محمد مصطفى صلى الله عليه وسلم ومن أجلها بعثه الله سبحانه وتعالى، وهو تركيز المودة والمحبة بين كل خلق الله سبحانه وتعالى. فواصل أمير المؤمنين حديثه أيضا في هذا المضمار وقال أن المسيح الناصري عليه السلام يعني كانت الفكرة الأساسية أن يعني هذا مفسره عن طريق المسيحية، وهو أن الكاس الفارق يعني الدين ككل يكون ككاس، لكن يبعث في الناس هذه الفكرة بالمؤاخاة والحب، ولا بد أن ذلك الكأس يملى كي يعني يعم الأمن والسلام والحب والطمأنينة في ذلك المجتمع، وهذه هي الغاية القصوى من أي دين يبعثه الله سبحانه وتعالى إلى الإنسانية. فقال أمير المؤمنين أن سان بول رفض هذا المفهوم تماما، وقال أننا اليوم لسنا بحاجة إلى هذا الكأس وإلى هذه الأمور التي ذكرها المسيح الناصري. وواصل سان بول وقال أنه يريد أن يخلص الأمة الإسرائيلية من هذه العبودية نوعا ما، وهكذا يعني وضع في أذهانهم أن يتخلصوا من هذه الأمور مثل الحب الإلهي والتقوى والخوف والورع وهذه الأمور التي يعلمها الدين، كي يجعل في يعني في أي شخص يعني مودة بين خالقه وبين الناس. وقال لهم أنه في واقع الأمر لابد أن يعني لا تولوا اهتماما بالغا لهذه الأمور، بل بالعكس يمكن أن تتمسكوا ببعض الطقوس وهذا يكفيكم لممارسة دينكم. Right. In Islam, Sufism began as a reaction to overmuch emphasis on form. After some centuries, not immediately after Rasulullah sallallahu alaihi wasallam. Although the Sufis claim that Sufism began with Hazrat Ali radhiyallahu ta'ala anhu, but it is just a claim. There is no truth, no foundation in that. Sufism came to be born when, in the beginning of medieval centuries, the mullah, the clergy which learned the jurisprudence of Islam as far as the law of Sharia goes and overmuch emphasized the following of jurisprudence, the form. And many a time it happened that the leaders of these four jurisprudence sects born in on the basis of jurisprudence, that is Hazrat Imam Malik, Imam Ahmad bin Hanbal, Hazrat Imam Hanifa, Imam Shafi, they were the leaders, yet they never abandoned emphasis on spirit
and the love of God and remembrance of God. So they were the true Imams. I'm not talking of them. They began, they opened or founded various schools of jurisprudence entirely for the purpose of training and educating people, not to form a rigid class within Islam. But later on, when some generation, away from them, their followers it were, and the religious clergy of that period, which overemphasized the adherence to the rigid form of the jurisprudence, the school of Hanafi, the Shafi, Malik, etc. And there were fights, and sometimes violent fights, on differences as small as whether you should say Ameen Biljar or Bisir. You should do it loudly or within your heart. And sometimes it is said that those fingers were severed from hands, which of the people who raised their fingers when they recited Ashhadu an la ilaha illallah during the tahiyyat. While the mosque belonged to those who believe that the finger raising is forbidden. So whenever such man by mistake, you know, appeared in that mosque, he had lost his finger. Now, such strange things are reported, right or wrong. But we know by judging the affairs from the present day mullahs, that such thing could have happened in the past. The same people, even worse than, ever worse than before. So there it were who caused a strong reaction against this Hormuz form. And the Sufis who began the new sects in Islam, they again should be absolved of one-sidedness. Hazrat Maulana Abdul Qadir, Sayyidina Abdul Qadir Jilani, he said his five times prayer exactly like Rasulullah Sallam did. He followed the Sunnah better than all the people of his time. He never considered himself emancipated from following Hazrat Muhammad Rasulullah Sallam, the need for the following of Muhammad Rasulullah Sallam. Yet, because he emphasized the role of spirit, communion with God, ilham, love of Allah, sacrifice for his sake, so a new sect of Sufism was born with him. Similarly, there were Naqshbandis, Sohrawardi, followers of Sohrawardi, Hazrat Sohrawardi, followers of the Chishti. Inki puri naam hai? Anyway, these are the four sects who were founded by different great, not only lovers of God, but also scholarly people who followed the injunctions of Islam, not in spirit alone, but also to the letter. Again, it were the generations which were born after them, long after them, which began to overemphasize spirit as against form. So within Islam, a sort of Pauline attitude came to be born. There were Sufis who said, why to pray? Why to keep fast? What is the purpose? Love of God? We would love Him. What else is needed? Purification? We keep thinking ourselves and reforming ourselves through introspection. That's sufficient. That's the purpose of prayer. We have reached God. God loves us. We go love God. That's enough. So the difference between them and St. Paul's teaching was that St. Paul completely severed the ties totally with the origin of legislation, that is the Quran. That in his case, that was the book, that is Torah. In case of the Sufis, they never did so.
there is one point to which goes to their advantage. Even the worst period of Sufism, they never severed their ties from Hazrat Rasulullah sallallahu alaihi wasallam or from the Quran, but the ties were only in name. So they did not dare to rebel like Saint Paul rebelled. But still, in all practices, there were some Sufi sects who went so far away from Islam that they could not be recognized as Muslims. Such sects are still found in Albania, for instance, who just consider Islam to be able to walk on cinders, hot burning cinders, on coal, burning coal, and they dance over coal, burning cinders, and they indulge in music and say, you see, these are special powers which have been granted to us by God. So this is what faith is. They never say prayer, they never say keep fast, etc. So similarly, everywhere in the world, there are extremist Sufis who have practically followed the Sunnah of Saint Paul rather than that of Hazrat Muhammad Rasulullah. So this is, in short, what Sufism is. Although their different practices within their sects are a subject of discussion in itself, a lot can be said about the differences between Sohrawardis and Naqshbandis and Qadiris and others. They have their own understanding and view about how things should be. There are Sufis from mainly from Turkey who are given over to singing and dancing, and the mad dervishes, you know, are born. They largely come from the Turkish band of Sufis who are generally the followers of Maulana Rum. And also, are they Naqshbandis? Largely, I think, they're Naqshbandis. But Hazrat Maulana Rum has also acquired a state of leadership because of his cryptic language. You know, Masnavi, if you read, sometimes it speaks of such things that it's impossible for, you know, virgin girls to read that language. Yet we know that he was a very pious man, and it was his way of talking in parables and allegories. So this is understood by those who know, but for the outsider, the figure of Hazrat Maulana Rum will be very, you know, very, shall we say, difficult to explain, right? واصل حضرة أمير المؤمنين حديثه في هذا حول هذا الموضوع المتعلق بالتصوف في الإسلام، وقال حضرته أنه في الحقيقة التصوف في الإسلام لم ينشأ مباشرة بعد بعثة سيدنا محمد صلى الله عليه وسلم، ولكن نشأت الصوفية أو المفهوم الصوفي بعد قرون من البعثة النبوية الشريفة. وقال حضرته أن هنالك من يقول أن الصوفية لها علاقة مباشرة بحضرة علي رضي الله تعالى عنه، ونفى حضرته ذلك وقال مثل هذه الدعاوى ليست لها أي قاعدة ولا أساس من الصحة. وواصل حضرته الحديث في هذا الموضوع وقال أن الظروف التي نشأت فيها هذه الفرق الصوفية كانت في عصور الظلمات، لما تمسك العلماء في ذلك الوقت بالشكل الخارجي للدين، ويعني إلى درجة أنهم دفعوا أهاليهم وكل من كانوا تحت يعني رعيتهم أن يفتشوا على هذه الأمور الروحية. فقال أمير المؤمنين أنه ينفي إلى درجة ما أن الأئمة الأربعة الذين وضعوا يعني تعاليم الفقه الإسلامي هم في واقع الأمر لم يؤكدوا كثيرا على هذه الأمور الروحية، مثل التقرب من الله سبحانه وتعالى وحب الله سبحانه وتعالى وكل هذه الأمور التي يركز عليها الصوفية، لأنهم كانوا يعني اختصوا بأمور الفقه الإسلامي. وفي هذه الظروف
أصبحت هنالك نوع من تفرقة بسيطة في البداية، ولكن بعد أن يعني خصوصا من اتبعوا هؤلاء الأئمة الكرام قد انحرفوا نوعا ما إلى درجة أنهم فيما بينهم أصبحت لهم خصومات. يعني من اختلف معي في رأي معلم عفوا معين في أمور الفقه البسيطة يصبح عدوا لي ويعلن عليه الحرب. وذكر أمير المؤمنين أنه مثلا كانت خصومات شديدة حول يعني الحنفيين والمالكيين عن يعني هل يمكن أن يجهر بكلمة أمين بعد أن تقرأ الفاتحة أم لا، وهل يعني تكون هذه سرا أم جهرا، هل تقرأ يعني كلمة أمين بعد الفاتحة سرا أو جهرا. وكان هذا في ذلك الوقت يعني هذه يعني موضوع الساعة، وكانت هناك خصامات ووصلت يعني إلى هذه مشاجرات عنيفة إلى درجة أنهم كانوا يقطعون أصبع يعني من يتشهد وهو يعني في آخر في التحيات من يرفع أصبعه في مسجدهم ويقطعون أصبعهم. فأصبحت يعني مصيبة لأي شخص أن يدخل ذلك المسجد ولا يعرف هذه الظروف، ربما يخرج بدون أصبع وهو لا ذنب له ولا دخل له في مثل هذه الأمور. وقال أمير المؤمنين أن ما نراه اليوم هي أشياء توحي بنفس الشيء، وربما نحن نريد أن ندخل في هذا الموضوع لأنه هذا نراه من الظروف الروحية والظروف الدينية التي عليها علماء اليوم، ولا نريد أن ندخل في ذلك بالتفصيل. ووصل حضرته حديثه في هذا المجال وقال له أننا لا ننفي أن يعني الصوفية قد تأسست في بعد ذلك في يعني مباشرة بعد هذه الظروف التي ذكرها حضرته، ولكن نفى أن مؤسس الصوفية كان من العلماء والأتقياء. فمثلا ذكر حضرته السيد عبد القادر الجيلاني وهو يعني إمام جليل كانت له تجارب روحية خارقة للعادة وترك زادا وعلما يعني يحترم بين العلماء المسلمين. فهو بنفسه يعني بنفسه كان يصلي الصلوات الخمس وكان تمسك واتبع السنة النبوية الشريفة، ولم يدعي مثل ما ادعى كثير من الصوفية أنه مثلا رفع عنه القلم وأصبح لا حاجة له بالصلاة والصوم هذه الأمور الإسلامية التي يقوم بها المسلم العادي، بل بالعكس هو أكد على هذه الأمور وأكد أيضا أن يكون لكل مخلوق علاقة بالله سبحانه وتعالى. وهكذا يعني غطى الجانبين، الجانب المادي البسيط والجانب الروحي. وذكر حضرته يعني هنالك أئمة آخرين في التاريخ الإسلامي يعني أئمة من أسسوا هذه الفرق الصوفية. يعني في البداية مؤسسوا هذه الفرق كانت نيتهم سليمة وهو أن يركزوا على الجانب الروحي الذي لم يركز عليه علماء ذلك الوقت، لأن يعني المسلمين عامة قد فقدوا ذلك الجانب. ولكن ولسوء حظهم أن من اتبعهم من ما يسمونهم من مريديهم بعد أن يعني تركوهم ويعني تركوا هذه الدنيا قد انحرفوا رويدا رويدا عن هذه التعاليم إلى درجة أنهم يعني أحدثوا انشقاق وبدأوا يعني وبعدوا بعدا يعني أصبح خطرا بالنسبة لهم ولعقيدتهم عن الإسلام. ففي واقع الأمر ماذا فعلوه؟ هو ليس بالضبط مثل ما يعني فعله سان بول في المسيحية. سان بول قد قطع كل علاقته بالديانة اليهودية وهكذا أنشأ دينا جديدا ويعني سماه المسيحية وغير ذلك، لكن هؤلاء الصوفية هم لم يقوموا بنفس الشيء، يعني بل بالعكس إلى درجة معينة قاموا بذلك، ولكن دائما هم لم ينفوا أن لهم علاقة بالطقوس الإسلامية مثل الصلوات الخمس والصوم وإلى غير ذلك. فواصل حضرة أمير المؤمنين حديثه في هذا المجال وقال حضرته أنه ما يعني هنالك أيضا فرق صوفية أخرى لابد أن نشير إليها كي يتعرف عليها عامة الناس، وهي فرق مثلا وجدت في ألبانيا. هذه الفرق يعني نست إلى يعني نوعا ما هذه التعاليم الإسلامية التي هي فرض على كل مسلم. وقال حضرته أنهم يعني الدين بالنسبة لهم أصبح المشي مثلا على الفحم المحترق، أو من يدخلون السكاكين في يعني أعضاء معينة من أجسادهم، أو من يقومون بهذه عمليات الشعوذة هذه المعروفة في أماكن معينة بين هذه الفرق الصوفية المختلفة. وهكذا تركوا الصلاة والصوم وكل هذه الأمور المتعارف عليها، وقالوا أننا بما أن وصلنا إلى هذه الأماكن وأصبحنا بإمكاننا أن نقوم بهذه المعجزات بالنسبة لهم، وهم يعني قد ترقوا قليلا أو إلى درجة معينة ما عن المستوى البشري
البشري البسيط، ففي هذه الظروف يرفع عليهم القلم، بمعنى أنهم لا حاجة لهم للصلاة وللصوم ولكل هذه الطقوس والأمور الدينية، إذ أنهم رفعوا إلى درجة ما هي يعني أكبر من هي درجة الإسلام. وهكذا هم في واقع الأمر قد ابتعدوا يعني بعدا خطيرا عن تعاليم سيدنا محمد المصطفى صلى الله عليه وسلم. وقال حضرته أيضا أن هنالك يعني فرق أخرى مثل الفرق الصوفية التي نراها في تركيا مثلا، هم يركزون على هذا الرقص وهم يعني يرددون عبارات معينة ويعني يتقولون ويقولون على أشياء وتجارب روحية ليست لها يعني علاقة بصميم الإسلام، يعني بالتعليم التي أتى بها سيدنا محمد صلى الله عليه وسلم، وهذه بدع وأشياء لم يقم بها سيد البشرية جمعاء. وقال حضرته أن يعني المؤسس الأول لهذه الفرق هو سيد جلال الدين الرومي، هو يعني كان عالم ورع له تجربة روحية راقية، ويعني ترك زادا من العلم من خلال كتبه، وعرف يعني خصوصا بلغة المجاز التي كان يعني يستعملها في كتاباته، أو بعض الصوفية يسمونها الطريقة الدحوية، إذ أنه كان يشير إلى شيء يعني بألفاظ تختلف تماما، مثل ما يعني يؤولون المنامات وإلى غيره. ويقول المنونين أن معظم كتاباته لا يصح لفتاة عذراء أن تقرأها، ربما تجد فيها أشياء لا تتماشى مع طبيعتها ولكن وأيضا مع تجاربها ومع عمرها، لكن يعني يعرف يعني علماء الأمة وأولياء هذه الأمة أن ما قصده هذا الشخص الرباني هي أشياء أرقى بكثير من هذه الأمور التي يعني هي متداولة بين عامة الناس، ولكن هذه الأشياء وهذه المعارف لا يفهمها إلا من كانت له تجربة روحية خاصة بالله سبحانه وتعالى، وإلا من كان له ذوق ودخل ذلك المضمار. These days there is an TV in English TV, there is people like talking with each other, and I think sometimes they are fighting. Mm-hmm. I don't know what's going on. And next day I watch also in weekend there's some young men and young girls, and one of them are wearing scarf. They are was talking about Islam and what meaning of Islam and the aim of Islam. I don't know why they are talking about Islam in these days, especially between Christian and Hindu. You see, this is an exercise which is now becoming popular with some television companies. And those television companies which present these programs could be called genuinely interested, could be taken to be genuinely interested in religious affairs, to present various viewpoints or religions from the point of view of those who believe in them, so that the people could make their own free comparison. Or they could also be suspected of a willful plan to throw people away from religion, because the representation there is not very attractive at all. So it all depends on whom they choose and how much the time they give to a certain viewpoint, and how in the overall management they present a precipitate view, the final view as it emerges after the discussion. So managers, those who monitor programs, who make them, can do a lot of things in this regard. They have a very powerful advantage by manipulating things in a manner that suits them more than suits the religious adherents who come for discussions. So things sometimes become very suspicious, but sometimes they seem to be genuine efforts. Allah knows best. But they have also some limitations. According to the modern concept of television programs, the best journalist, and this is also a form of journalism, are supposed to be that who presents every possible viewpoint
and does not speak of one view, present one viewpoint, so that that one viewpoint impresses the people. We must find some countermeasures, that if somebody is impressed with one viewpoint, somebody else says, no, this is not that. And the way they mingle things, it is there that their cleverness achieves some purposes. For instance, some debates go on about existence of God in a very subtle and clever manner. Recently, there was a program on some television which spoke of evolution versus creation. That was the title of debate. Evidently, if there is no third option presented, and if you have to either believe in blind evolution or believe in spontaneous creation, then people will naturally be inclined to believe in the blind evolution rather than spontaneous creation, because they do not see any evidence of spontaneous creation here on earth. So, what is the final message after the debate is over? Most of the people will receive the message that these people who believe in spontaneous creation are mad people of old ages. Evolution is scientific. But what evolution is scientific to them? An evolution without God. So, these are the subtle ways in which religion can be very viciously attacked without your taking the open posture for attacking religion. They apparently seem to be so fair. They bring into, you know, to participate the extremists of those who believe in staunchly believe in God as the creator, who did not have to evolve life. He created man as he is, out of molded him, out of mud or putty, and there he was, and he breathed into him, and the eyes which he had made, you know, like children make small dolls. So God made it, and there he was, man was. And so he molded elephants, he molded snake, he molded butterflies, and all these things, and breathed into them, and there they were. Now, who in the modern times, when the light of knowledge has spread all over the world, so that it even begins to reach the darkest jungles of Africa, who would believe in this nonsensical concept of sudden creation of every animal? Every animal was made out of mud by God, and he breathed into him, and there he was. So, but they give this representation to such people who are, you know, in ordinary terms bad, but in other terms very profound believers. You know. From their vantage point, you can't say they're the mad. From their vantage point, God can do anything, so why not? Whatever we believe, we don't have to prove. So these are the extremists who represent religion. And the scientists are also of two different categories. They are scientists who believe in evolution and also believe in God, who believe in evolution and believe in the hand of God organizing evolution and maintaining it and giving it direction and shape and make laws which govern the whole process of evolution. These scientists are not brought into play. They're left out. The rigid atheists are pitched against the rigid religious believers. With this clever device, although they appear to be so neutral, so honest, they only serve the purpose of atheism and nothing else. So
So these are very difficult times we are born in. You know, for ordinary simple viewer of television, very difficult to defend himself or herself from the designed impression which is created to be received by the viewers. It's a designed impression, well-calculated impression, which they know will overwhelm the viewer, and this is what they intend to deliver to him. So it's a very difficult period, and the only advice I give is to keep your eyes open. For instance, nowadays in the name of miracles, it is being said that Virgin Mary appeared at such and such place, and the whole area was thronged by people, hundreds of thousands and even millions of people keep, you know, rushing towards that area. And this evidence is presented on television. So obviously, on the one hand, religion is rejected. Religion as such, in which Islam, all faiths are, you know, are rounded up together and dispelled from human affairs. But on the other hand, Christianity is supported in such a clever way, in the name of evidence of Virgin Mary appearing before some people, and the evidence is presented through camera tricks in a manner as though it is a scientific representation. Against this, some people have resigned from the very church which, you know, concocted this story and this false melodrama. The honest people among them, they said, this is all false, we know it's not right. And why are you befooling the whole world? And there's another case of the propaganda of a similar nature, when a Hindu goddess, so-called goddess's statue was claimed to have started drinking milk. And with the blessing of that, they say every statue started drinking milk, wherever it was. And people rushed towards temples with the milk bowls full of milk and offered them. And there was a camera trick involved. Whenever they showed, they put it on the lips and milk seems to disappear. This can be done through many devices. So when the cameramen are not honest, or when they serve a set design, then the audience are left with no choice but to be deceived by them, if they're credulous people. So this propaganda was carried out throughout the world, and suddenly I think they had their fill, and no more desire to drink the milk. They ceased to drink. Once somebody asked me this question, I said, come on, bring that statue to me, and in your presence I'll ask that statue to drink. I said, I promise that not a drop of milk will be drunk by that statue after I have examined it and found it to be without any clever devices. See? سألت الأخت تحية حاتم المنير وقالت أنها شاهدت في بعض المحطات هنا في بريطانيا بعض التحركات أو التظاهرات الإسلامية مما جلب انتباهها، ولكن لم تذكر هذه الحوادث بالتفصيل، واستغربت لماذا هذا الاهتمام المبالغ فيه في هذا الوقت بمثل هذه التظاهرات الإسلامية في هذا الوقت. أجاب حضرة أمير المؤمنين على not only that but also religious leaders discussed violently issues were not Muslims all the time, necessarily. You began with that program first, then you mentioned the Muslims. Yes. Right? Yes. Two types of programs. Mm-hmm. There's one, a debate between Jews and the Muslims. Yeah, big Muslims. Yeah. Yes, yes. For about the Islamic Parliament. Yes, right. Yes. And others as well, other things. Mm-hmm.
like the I think it was perhaps rally, that's right, yeah. About the rally. So such programs are being shown not only about the Muslims but generally about religions. As I told, a debate was televised in favor of evolution or against evolution, in favor of spontaneous creation or slow evolutionary creation. So it's not just limited to Islam. All these programs are a wider variety which deal with religion as such. وضح حضرة أمير المؤمنين الظروف التي نراها خصوصا هنا في الغرب، الطريقة التي يعني البرامج التي نشاهدها هذه الأيام على شاشة التلفاز، وقال أنهم أيضا يعرضون برامج تعلق بديانات أخرى. ومما عرضوه مؤخرا هم أنهم استدعوا بعض الممثلين أو الزعماء الدينيين من يعني الفرق الإسلامية هنا، وهؤلاء كانوا من المتعصبين إلى درجة ما، ويعني فسروا وتحدثوا عن آرائهم بطلاقة. وأيضا كانت هنالك يعني فكرة أو تخطيط لإجراء يعني مسيرة إسلامية أراد بها يعني الجالية الإسلامية القاتنة هنا في بريطانيا أن تعرف بالإسلام، وكانت هنالك يعني مشاكل عديدة إلى درجة أنهم لم يسمحوا لهم بعد يعني بذلك. فيعني الصحافة هنا سمحت لهم يعني فسحت عفوا لهم المجال للتحدث وإبداء آرائهم بهذا الخصوص. فقال أمير المؤمنين في واقع الأمر لابد أن نركز يعني نفهم هذا الموضوع رويدا، ويعني ما يعني فهمه حضرته أن بعض المحطات تعرض يعني برامج دينية ربما تبدو قيمة لبعض الفئات المثقفة، ولكن يقول أن لابد أن نعرف الغاية من هذه البرامج. هل هم يخططون ليعني أشياء معينة؟ هل يعني ما هي النية من وراء هذه البرامج؟ هل نيتهم هو تعريف يعني العامة بهذه الأمور؟ أم لهم يعني نية في أنفسهم يريدوا أن يقضوها، أو يعني تحطيم الدين الإسلامي أو إحداث الفتنة في هذه الظروف؟ وأيضا النقطة الأخرى التي ركز عليها حضرته يقول المهم هنا هي أي شخصية يختارون للحديث، وأي شخصية أو زعيم إسلامي أو غيره يستدعون إلى محطاتهم ولا استوديوهاتهم ويسمحوا ويفسحوا له المجال للحديث والدفاع والتمثيل يعني الدين الإسلامي أو غيره في تلك الظروف. وأيضا يعرضون هذه الأجوبة وهذه الأمور بعجالة إلى درجة أنهم لا يفسحوا المجال الكامل للدفاع، ولا يسمحوا أيضا المجال لمن لهم دراية عامة وقوية كي يدافعوا عن هذه الأمور. وواصل حضرة أمير المؤمنين حديثه في هذا المضمار وقال أن الممثل الصحفي في ذلك الوقت يلعب دورا هاما، يعني أنه بإمكانه أن يغير الرأي العام في دولة كاملة وحتى يعني في مجتمع كامل، إذ أنه اختار أو غير يعني كلمة معينة، أو يعني لعب ببعض المفاهيم أو سأل أسئلة يعني بطريقة تحدث الفتنة أو لا تظهر جانب جمالي معين لدين يعني معين. وهكذا يعني كل من يستمع إلى تلك الإجابات يعني تحدث في نفسه يعني نوع من الشبهة ويبتعد قليلا. وهذه الظروف نحن رأيناها مثلا في بعض الحروب، يعني نفس الخبر يقدم في دولة بطريقة ما وفي دولة مجاورة يقدم بطريقة أخرى، وهذه الأعيب كانت راجعة لمن يقدمون هذه الأخبار، ويعني وراءها أمور أخرى وتفاصيل لا نريد أن ندخل فيها في هذا المضمار. وقال حضرة أمير المؤمنين أن الصحفي اليوم في هذه الأيام أصبح يقدم هذه القضايا بطريقة مشيقة، يعني طريقة جذابة لمن يستمعون إليه، إذ أنه يسأل يعني سؤال، ولما يعني سؤال معين ولما يرد ذلك الزعيم الممثل للإسلام أو لأي دين آخر يفسح المجال مباشرة لشخص يرد يعني سؤال يعني يرد على إجابة ذلك الشخص ويحاول أن يفهمه أمام كل العالم، وهكذا لا يفسح بعد ذلك المجال مرة أخرى للدفاع عن من قاله هذا يعني الشخص الذي رد على ذلك العالم الإسلامي أو غيره، ويجعل هذه يعني اللقاءات تدور في يعني في جو إلى درجة أن النتيجة الأخيرة من تلك المحادثات يعني لو فكر أي شخص واعي ومثقف في هذه الظروف لا تخرج منها بشيء، وإنما ما تترك فيه يعني ما تترك في نفسك هي
أسئلة استفهام أكثر، وربما يكون المشاهد الكريم في ظروف يعني فكرية أحسن قبل أن شاهد ذلك البرنامج، لأنه بعد هذه البرنامج يعني تصبح له شكوك كثيرة حول مفاهيم هو كان يؤمن بها، يعني إيمان الأعمى، وبعد هذه البرامج تخلق فيه هذه الأمور والشوائب. وواصل حضرته حديثه في هذا المجال وقال أنهم أيضا يعرضون أفكار تتعلق بالدين، يعني أمور لها علاقة بالدين والعلم علاقة مباشرة، فمثلا قضية التقدم والرقي الإسلامي وبداية الخلق، فهم يعرضون هذه الأشياء إما يعني بالطريقة الدينية الجامدة التي لا تعطي أي اهتمام ولا احترام للتقدم وللأمور العلمية، فهم يعرضون هذه الأشياء يعني بطريقة جنونية، يعني لابد أن تسلم بهذه الأمور. ويمكن يستند بعض العلماء أليس الله على كل شيء يعني قدير، أن الله سبحانه وتعالى أخذ يعني حفنة من الطين ثم نفخ فيها روحه وهكذا يعني أعطى روح لإنسان وجعله يمشي ويزدهر ويتقدم، ولا بد أن لا تسأل على أكثر من ذلك وإلا يخرجونك من الملة ويكفرونك وإلى غير ذلك، لابد أن تعتقد بهذا إيمانا أعمى ولا تسأل في كل ما ليس لك به علم مثل ما يقولون. وهنالك أيضا يعني بعض المحطات تحاول أن تعرض يعني أشياء خططت لها، وهي يعني يبعدون هذه المفاهيم العلمية إلى درجة أن العلم لا ليس له يعني كيان وقوة وسلطان كي يتحكم فيها، وهكذا يرضخون يعني المفهوم الديني للعلم والظروف العلمية التي وصلوا إليها في ذلك الوقت. ويعني في واقع الأمر لابد أن هذه الاكتشافات والأمور العلمية يعني تخضع خضوعا تاما للعقيدة كي تصبح لها يعني مفاهيمها مبنية على الدين الصحيح، وهكذا يكون فيها يعني ازدواج بينها وبين هذه المفاهيم الدينية، وتكتمل نوعا ما لا لأنها ستخدم مصلحة الدين، بل بالعكس سيصبح لها كيان واحترام بين كل يعني المتدينين في ذلك الوقت، إذ أنها أصبحت يعني الدين يؤيدها إلى درجة معينة، ولكنهم يعرضون هذه الطريقة يعني هذه عفوا العملية بصورة بشعة وبصورة غير مباشرة، يحاولون أن يعني يحولوا هذه المواضيع الحساسة. يعني واصل حضرة أمير المؤمنين حديثه في هذا المثمار وقال أنهم يعني يعتقدون، يعني بعض العلماء يعتقدون بالخلق المفاجئ لكل يعني كائن حي أو لكل حيوان في هذه يعني في ظروف يعني زمنية معينة مرت بها هذه عملية الخلق، وهكذا ربما هم يبدو يعني في نوع من جنون، هذا الجنون يعني يدفعهم إلى أن يعني يجعلوا هذه المفاهيم الدينية يعني جامدة إلى درجة أن يعني اهتمام العامة يعني بصفة يعني شاملة يعني يذوب رويدا رويدا. وواصل أيضا حضرته في هذا المضمار وقال أن أيضا يعني هنالك برامج أخرى يعرضونها، وهم يستدعون يعني فئتين من العلماء. هنالك الفئة الأولى من العلماء من يعتقدون يعني في هذا التقدم، يعني تقدم الخلق والتقدم الإنساني كان له تخطيط، كان وراءه مخطط، وهم يعني يعتقدون بذلك، ولكن يعتقدون أن الله سبحانه وتعالى هو الذي خطط لذلك، ولكن يقول ربما قوى أخرى لا يفهمونها، يعني يحاولوا بعد أن يصلوا إلى يعني النتيجة النهائية أن يبعدوا هذه المفاهيم عن أفكار الناس ويجعلونهم يعني بطريقة أو بأخرى يشوهون عليهم أكثر ويراودونهم ويراوغونهم في آخر مرحلة. وأولد أيضا يأتون بعلماء آخرين، علماء يعني ملحدين تماما لا علاقة لهم بهذه الأمور الدينية أو حتى بالإيمان بالله سبحانه وتعالى، ويعرضون هذه الأمور من وجهة نظرهم ويعني من تلك الزاوية، وهكذا أيضا يشوشون أكثر فأكثر. وهذه هي الظروف التي نراها اليوم هنا في يعني في هذه المحطات المختلفة. وقال بعد هذا أمير المؤمنين للأخت تحية أنك ولسوء حظك ولدت في وقت صعب جدا والظروف قاسية جدا، إذ أن على كل إنسان في هذه الظروف اليوم أن يتفكر كثيرا، لأن كل ما يدور حوله لابد أن يتمعن فيه ويفكر فيه بأكثر دقة، وإلا ربما يجذبه التيار إلى جهة معينة وهو يعني في نيته صادق ويعني نيته صحيحة ويحب الدين ويريد أن يخدمه. ووصل أيضا حديث حضرة المؤمنين وقال
أن ما يعني رأينا على هذا يعني في على الشاشة الصغيرة في يعني منذ شهور عرضوا أيضا يعني أشياء غريبة يعني غريبة من نوعها، إذ أنهم مثلا عرضوا أن قالوا أن السيدة مريم العذراء ظهرت في أماكن معينة وشاهدها بعض الأتقياء أو الأولياء أو غير ذلك في أماكن معينة، وكانت هذه التجربة لم تحصل لشخص أو اثنين فقط ولكن يعني حصلت لأشخاص، إلى درجة أن وسائل الإعلام أولت اهتماما مبالغا فيه في هذه الظروف وقاموا ببرامج بثت على الشاشات وحتى الصحف وغيرها اهتموا فيه كثيرا. ويقول أمير المؤمنين أن هذه الأمور في واقع الأمر كانت من ألاعيب هذه الآلات التي نراها اليوم، آلات التصوير، الكاميرات وغيرها، إلى درجة يقول من المؤمنين إلى درجة أن من القسيسين أي من كانوا يشتغلون لنشر الدعوة المسيحية لما تفطنوا إلى هذه الأمور قد استقالوا على مناصبهم، وقالوا يعني هم يعني كانت فيهم نوع من النزاهة والصدق، قالوا أن هذه الأمور يعني لن تخدم الدين في شيء ونحن ننشر الكذب، وكان من يعني من الواقع المفروض أن ينشروا الحق. وهكذا هذه الأمور لما وصلت إلى يعني هذه وسائل الإعلام أصبح من الجلي أن هذه الخدعات والمروعات التي يقاموا بها بهذه الوسائل والتقدم التكنولوجي اليوم، أنتم تعرفون يعني في الأفلام السينمائية يعني الإمكانيات الهائلة التي عندهم كي يخادعوا يعني الميت ويحيوا ويقوموا بهذه الأمور التي ربما يعني تؤثر في من كانت يعني له عقلية يعني صغيرة ومحددة إلى نوع ما. ثم وصل يعني حضرة أمير المؤمنين يعني وهو يعني معربا على هذه الأمور يقول أنهم يعرضون الدين المسيحي بصفة ثم يعرضون الإسلام بصفة أخرى، وهذا يعني في هذا المجال هم في واقع الأمر لا يوازون، فالإسلام يعرضونه يعني كدين جريح ودين يدعو للإرهاب والقتل والكسف وهذه الأمور التي لا تجلب أي شخص، والمسيحية يعرضونها كدين يعني له يعني أشياء خارقة للعادة وتجلب الناس، وهكذا يمكن أن يظن العام أن فيها صدق وهذه الأمور التي لا ينسبون للإسلام. وقال أيضا حضرة أمير المؤمنين أنهم أيضا هم لا يعرضون المسيحية والإسلام فقط، ولكن ظهر أيضا هنا في بريطانيا منذ يعني مدة معينة أن قالوا أو ادعوا أن صنما أو إلها لبعض الهندوس يعني قد بدأ في شرب الحليب، فيعني ذهبوا إلى يعني أماكن عبادتهم وقدموا إلى إلههم هذا الحليب وهكذا شربه وأصبحت هذه معجزة. وقال أمير المؤمنين هذا أيضا من ألعاب وهذه الآلات التي تصور الكاميرا وغيرها، إذ أنه إذا شاهد أي شخص يعني بتمعن فسيرى أن لما يصل كوب الحليب إلى فم ذلك الصنم هم يعني بسرعة يقطعون الصورة وبعجالة لا يستطيع الشخص العادي أن يحس بذلك، ويعني يعني بسرعة يعني سريعة يضمحل والحليب ويختفي تماما، وهذه أشياء أصبحت غير يعني مخفية وواضحة للجميع. وقال حضرة أمير المؤمنين أنه في بعض مجالس الأسئلة والأجوبة سأله بعض الأخوة عن حول هذا الموضوع، وقال يعني طلب من أمير المؤمنين أن يفسر له هذه الظروف وكيف تقع يعني من المنظار الديني هل هذه معجزة، يعني كان يتساءل هذا الشخص، فكانت يعني إجابة حضرة أمير المؤمنين مفحمة ويعني ملهوة يعني ممتلئة بالحكمة، وقال له إذا أردتني أن أجيب على يعني على هذا السؤال لابد أن تحضر لي ذلك الصنم وبعد أن أفحصه ربما في داخله أجهزة إلكترونية تسمح بامتصاص الحليب أو فيه أشياء أخرى يعني عامة الناس لا يستطيعون أن يتفطنوا لها، أولا أحضر ذلك الصنم لي ثم أتفقده برعاية وتفطن وبعد ذلك سأخبرك وسترى أن هذه الأمور إما في جهاز إلكتروني داخل ذلك الصنم يقوم بهذه الأشياء، أو إذا لم تكن هذه الحالة نعرض عليه الحليب وسنرى هل يشربه أم لا. That's the time is about to finish now. Within 2 minutes, I want to discuss a thing of common interest to the Arabs. I have repeatedly now received complaints from those Arabs who were so addicted to MTA while it was transmitted from European satellite for 6 hours. That now they cannot see it from the same satellite and they do not know how to direct their position to receive our program, or even if they know, the problem is that daily to adjust it to a completely new direction is very bothersome.
But in case of the priest program, the program of their interest came about from the came from almost the same angle, and they could easily turn it a little bit. So we are thinking of some measures and means, inshallah, to help them in having satellites directed, always directed at MTA, and other propaganda measures, I mean advertisement should be carried out. So I want to request my Arab friends and sisters to help us in this. In their respective regions, those who are watching us, they should contact us, and if they can advertise this matter on our behalf, at our expense, we'll be so grateful to them. Whichever magazine, newspaper is ready to advertise the fact repeatedly that MTA can be received from in that way in your country, we'll submit to them all the necessary scientific data, and inshallah they will be able to receive the programs and listen to them. And we can also help them even by sending experts in some areas if there are large number of people interested in this program. قال أمير المؤمنين: لا يفوتني في هذا المناسبة أن أذكر نقطة اهتمام هامة تخص الإخوة العرب. وقال حضرته أنه وصلته بعض الشكاوي في واقع الأمر، يعني لوم من بعض الإخوة، وهذا يعني من وراء حب واهتمام في يعني برامج هذه القناة الفضائية الإسلامية الفريدة من نوعها. وقال حضرته: أريد يعني هؤلاء الإخوة قد لاموا أمير المؤمنين ولموا يعني المحطة أننا قد انتقلنا يعني، ويعني ربما قد اختفينا عن الوجود لظروف يعني بدأت غريبة بالنسبة لهم. فقال أمير المؤمنين أننا قد انتقلنا من يعني القناة الفضائية القديمة، لأن الجهاز التي كان من خلاله كنا نبث، كانوا الإخوة العرب هنالك بإمكانهم أن يتحصلوا على القناة العربية الموجودة لهم، وأيضا يعني بنفس الاتجاه بإمكانهم أن يتحصلوا على محطتنا الفضائية. ولظروف مختلفة لم يذكرها من المؤمنين قد يعني غيرنا البث إلى يعني ساتلايت مختلف. ويقول أمير المؤمنين: نحن اليوم بإمكان أن نريد في هذه المناسبة أن يعني أجدد هذا النداء للإخوة العرب الكرام المتفرجين على هذه البرامج، أن أقول لهم أنهم بإمكانهم أيضا أن يعني يحصلوا على برامج القناة الفضائية الإسلامية الأحمدية، وذلك بإمكانهم أن يضعوا صحنا آخرا في اتجاه هذه الساتلايت الجديدة التي تبث منها الجماعة الإسلامية الأحمدية، ويتركون الصحن القديم في اتجاه يعني الساتلايت القديم لكي يتحصلوا على القنوات المحبذة لهم. ويقول أمير المؤمنين أننا بإمكاننا أن نساعدهم في هذا المجال إذا كانت يعني هنالك أعداد هائلة يعني يريدون أن يتحصلوا على المحطة، يمكن أن نبعث لهم الخبراء كي يساعدونهم في هذا المجال. وقال حضرته: لا يفوتني في هذا المناسبة أن يعني أقوم بهذا النداء. هذا النداء هو لكل الإخوة العرب الذين يستمعون لهذا البرنامج، وهو نحن يمكن أن نمدهم بكل هذه يعني المقاييس الجديدة التي تبث منها هذه المحطة، وهم بوسعهم أن يتصلوا بوسائل إعلام هنالك من جرائد ومجلات وينشروا هذه الإعلانات. ويقول حضرته: تكاليف هذه الإعلانات سوف تدفعها الجماعة ممنونة إليهم. وهكذا نأتي إلى نهاية هذه الحلقة من برنامج تقام العرب. شكرا على حسن المتابعة، والسلام عليكم ورحمة الله وبركاته. جزاكم الله. السلام عليكم.